تنهنجو پٽ نه آهيان. ها هن جو مڙس آهي. هن کي ڪو وٺي ڪونه پيو چنڊيء کي، توکي ڪو ڏي نه پيو. الائي ڪيئن نه، الائي ڪيئن نه وٺن نه پيا. اها امان سچي ڳالهه ڪئي، توکي ڪير ئي ڪونه پيو وٺي. تون هاڻي اهي ڊراما نه ڪر، اهي تون ڊراما نه ڪر. مڙس کي ٿڦون هڻي ٿي. چپ ڪري ويهه. مڙس کي ٿڦون ٿي هڻي تون. ها مان سان تون شادي ڪئي، پيار جو پرڻو تون ڪيو. توکي غيرت ٿيندي نه، هڻيس نه مڪ مغز جي. پٽ کي ٿڦون ٿي هڻي تون. پٽ کي ٿڦ. هو اکين تي رکي هٿ اڙي قسم ٿو کنيو هو ياد ڪر او بي وفا ڇا ڇا چيو هو يا يا. ڇا ٿو ڪرين موبائلان هلن ٿيون. نه موبائل ڪٿي اي گيم پيو ڏسان. ٻوهاري ڪير ڏيندو گهر جو ڪم ڪير ڪندو. ڇا. ٻوهاري ڪير ڏيندو، گهر جو ڪم ڪير ڪندو، ڇا ٿوڏا پٽي ڏسين ٿو ڇا؟ ٻوهاري ڪير ڏيندو، ٻوهاري تون ڏيندين ٻيو ڪير ڏيندو؟ ڇو مان ڏيان؟ ٺيڪو کنيو آ ڇا؟ تنهنجي گهر جو برتن، جهاڙو، پوچا، ٻوهارو مان ڏيان ڇو؟ هي کڻ ٻوهاري، اٿ، عزت سان سڄي گهر کي ٻوهاري ڏي. هلو، هيڏي ڦري آ، عزت سان هيڏي ڦري آ. اچان ٿي. اچ هيڏي ڦري آ. ڇا جي ماکي گهڻو تون دماغ خراب ٿي ڪرين هيڏي ويهه ويهه هڪڙو منٽ. ها ويٺم. هاڻي تون مونکي ٻڌاء. ها. مڙس ڪير آ؟ مان. زال ڪير آ؟ تون. ٺيڪ آ ٻوهاري ڏيانس ٿو. اهو پڇا پيو ڪيان بس. اکين تي رکي هٿ او قسم. آهستي آهستي مٽي منهن ۾ اچي ٿي. هيڏي ميڙي ڪاڏي پري ڪر. موبائل ڏي مانکي موبائل. موبائل ڏيان. اي پاسورڊ نه کولجان ها. ڇو؟ بس ائين رکيس. تون ٻوهاري ڏي مان پاڻ گيم کيڏان ٿي. کل تي رکي هٿ او قسم ٿو کنيو هو ياد ڪر او بي وفا ڇا گهڻن ڏينهن کان اهڙي ٻوهاري ڪونه ڏني هئي ها او ياد ڪر او بي وفا ڇا. واهه جو معتبري ٿي آ واهه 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 واهه. واه واه هي هن جي غيرت آ. رن ويٺي موبائل سان ٿي کيڏي هي جهاڙو پوچا ٿو ڏي ٻوهاريون ٿو ڏي شرم ڏسيس غيرت ڏسيس حياء ڏسيس. پنهنجو گهر آ مان پنهنجو گهر سينگارڻ مرد جو شان آ مرد پنهنجو گهر نه سينگاري ته دنيا چوندي ته اهو ڪهڙو مرد آ جيڪو پنهنجي گهر کي نه سينگاريائين. اهو ڪمائڻ لاء ٿيندو آ نه ته مرد ڪمائي. زائفان گهر ٺاهي. هوڏو هوڏو پريون ڏي پريون ڏي هو ڪچرو پيا پريون ڏي. ماکي ڏي ماکي ڏي ڦريو هيئن ڏبو آ ٻوهاري هيئن ڏبي آ ها اٿئي ڪو شرم حيا. ڇا جو شرم؟ ڇا جو شرم؟ توکي ڪونه چيم نه پنهنجي مڙس کي چيم توکي ڇا آهي؟ ها هي وٺ ته موبائل وٺ نه توکي ڇا آهي؟ تون هر ڳالهه وچ ۾ ڇو ايندي آهين؟ زال مڙسن جو مسئلو آهي، تون ڇو ايندي آهين وچ ۾؟ زال مڙسن جو مسئلو آهي، شرم نه ٿو اچي تون ٻوهاري ٿو ڏي ها؟ شرم ايندو آهي، مجبوري آهي نه مان ڇا ڪيان؟ ڇا جي مجبوري آهي؟ ڪهڙي مجبوري آهي؟ ڪنهن جي مجبوري آهي؟ ڇا ٿيو اٿس؟ ڇا ٿيس؟ اڌ رڱي جي سٽ اچي ويس، ڪوڙهه ٿي ويس، ڪهڙيء بيماريء ورتو اٿس؟ تون ته بس 24 ڪلاڪ اهو يا بيماري ٿئي يا بخار اچي يا گهران نڪر يا زهر کاڌيون ويٺي آهيان يا تعويذ لکايون ويٺي آهيان. ويهه ڀٽاري ويهه تون تون ويهه. ويهه ڀٽاري ويهه. جيئڻ حرام ٿي ويو آ جيئڻ حرام ڪري ڇڏيو ٿي. حلال ڪيوس ٿا ويهه تون ويهه ته سهي ٻه منٽ ابا خبر اٿئي ڇا آهي هڪڙو منٽ ابا تون هيڏي ويهه هيڏي ويهه ابا. اصل ۾ ابا مان ڪم گهر جو ڪون ڪندو آهيان نه مان کي لتون هڻندي آ. ها ٺونشا هڻندي آ چيس تو مون کي دادلي ڪيو وٺي آيو آهين نه هاڻي مان دادلي آهيان گهر جي مان ڪم ڪم مان پاڻ ڪندو آهيان شوق مان. ڇا ڳالهائين ٿو ڇا ڳالهائين ٿو. ڇا ٿي تارا ڏيکاريس رن. ڇا. ماسان نه ڪر اهي ماسان نه ڪر وٺيس ٻوهاري ماسان نه ڪر. ماسان يا نه ڪر. هيڏي هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي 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 آ هيڏي. ڇا. وچ تي بيهه هيڏي نه نه هيڏي سامهون بيهه. ڳالهه ٻڌ. لٽا ڦاڙيندي سائين سامهون بيهه. نه نه هتو بيهه. هاڻي ٻڌ. ها. ڪير صحيح آ مان هي. تان ٻئي صحيح آهيو الا. لٽا ڦاڙي ۽ پنائيس، ڪنهن چوڪ تي ويهيس، تون ڀي ويهيس، تون ڀي جيڪو آهي نه گودڙي کڻي ڪنڍ لڳيس. پنڻي ڪو حياء اٿئي؟ گهرولي زائفان گهر جا ڪم ڪندي آ، گهر سنڀاليندي آ، ڪن ٻهاري ڏي ٿانء وڌو اهو حياء اٿئي؟ ڏنئي ڀي ته ڇا ٿي پيو؟ هڪڙو اما مان به گهريلو مڙس آهيان. هيٺ ڪر ٻهارو، ڀڃائين دون ڪري. مان به گهريلو مڙس آهيان نه ڪم ڪيان ٿو. گهريلو مڙس آ، گهريلو مڙس آ. واهڙي ڪتي واهه تي ٻئي ماري سوري کي گهر جو ڪم ڪرائي ڪرائي ڇيڻا کڻائي کڻائي ان کي ماريو اٿس. هاڻي اسان جي مٿون راڄ ٿي هلائي، هلتي ٿي وتي، راڄ ٿي هلائي. ڀيڻا پڻي جي دور جي ٿي، پڻي جي دور ٿي. معشوق ڪونه ٻڌائيندو؟ ها معشوق ٻڌائيندي نه، ان جا ته ٻڌائي نه. پيء جا ڏس ٿو ڏيس، ها پيء جا ڏس ٿو ڏيس، بي حياء ڪنهن جاء جا، پيء جا ڏس ٿو ڏيس. الا قسم نه ٻڌايو، هي تنهنجو قسم آ، مان نه ٻڌايومانس ابا. منهنجو قسم ڇو ٿو کڻين؟ انهيء جو قسم کڻ ته اها سڙي مري. هي مري ويندي ته پوء مان مري ويندس نه. مون کي ته مرڻ جي ڪڍ آهي پر مردم ڪونه، ٽينشن نه ڪر، نه مردم. تون ڪيئن مرندينء؟ تون اڄڪلهه جي ٿورئي آن، ڪانويلي، پراڻي دور جي آن. توکي مارينداسين، اسان ڇو مرون؟ مان کي ماريندينء. اسان ته اڃا هاڻي آيا آهيون گهر ۾. ٻه منٽ ڳالهائڻ، ويهه، ويهه، تون به ويهه. ٻوهارا کوايا ٿي هاڻي ويهه، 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 ويهه. پرو اٿي ٻوهاري ڏيڻ، ٽيم ته ڏئي ڇڏي ها نه، چاچي نه ڏسي ها. پيو آ موبائل هلائيندو. تون ويهه ته سهي ٻوهارا، مان جيڪو ته توکي ڪونه کارايو، توکي ماني کارايان ٿو. امان ڏس، ٿورو تان ويڙهو نه، ٻه منٽ ٿورڙو گهر جو ڪم رهيل آ، مان اهو ٻوهاري ڏيئي اچان، اڄ ٿانو ٿورڙا پيا آهن، مان اهي ڌوئي وٺان. ٿورو. او بي معنيٰ توکي حياء نٿو ٿئي، توکي غيرت نٿي ٿئي ته ٿانو وڃي اها ڌوئي ڪري تون ٿانو ڌوئندين. الله حياء ڏيندو آ، مان حياء ڪٿان آڻيان، ڏس نه حياء اسان رشتو وٺڻ ويا هئاسين حياء جو، حياء وارن اسان کي رشتو نه ڏنو. مان سان نه ڳالهائيندو ڪر، منهنجو تون پٽ ئي ناهين. تنهنجو مڙس آهيان نه؟ هن جو مڙس آهيان، تنهنجو پٽ نه آهيان. ها، هن جو مڙس آهين. هن کي ڪو وٺي ڪو نه پيو، چنڊيء کي، توکي ڪو ڏي نه پيو. الائي ڪيئن نه، الائي ڪيئن نه وٺن نه پيا. اها امان سچي ڳالهه ڪئي، توکي ڪير ئي ڪونه پيو وٺي. تون هاڻي اهي ڊراما نه ڪر، اهي تون ڊراما نه ڪر. مڙس کي ٿڦون هڻي ٿي. چپ ڪري ويهه. مڙس کي ٿڦون ٿي هڻي تون. ها مان سان تون شادي ڪئي، پيار جو پرڻو تون ڪيو. توکي غيرت ٿيندي نه، هڻيس نه مڪ مغز جي. پٽ کي ٿڦون ٿي هڻي تون. پٽ کي ٿڦ ٿي هڻي، حياء ٿئي توکان، غيرت ٿئي ٿي. نه ته پٽ کي مان ٿڦون ٿي هڻي تون. ها. يا هڻندئي وڙهندئي، گهر جو ڪم ڪر. هڪ هي ٻوهاري ٻوهاري ڏي. مان اندر وڃان ٿي، مانجو دماغ خراب ڪري ڇڏيو آهي هن چاچي. گهر جو ڪم ڪري سارو ڪم نپٽائي پوء مان نڪران ٿي. باقي هي جيئڻ حرام خراب ڪندو. جيئڻ حرام ڪري ڇڏيو اٿس. هل هاڻي هل هل. ڪيڏي سهڻي آ ڌڙڪن ۾ به پيار اٿس. ها وڏي سهڻي آ، مان چوان ٿي وات ڀڃائي ڪري بي حياء ڪنهن جاء جا. يقين ڪري الله هن کي منهنجي لاء ٺاهيو ڪي وڙهي پئي ٿي ته به پيار اٿس. ها پيار اٿس پيار. هل چوان ٿي هل تر وڃ چانهه ڍڪ ٺاهي ڏي مان کي. ٻوهاري ڏيئي ويٺا وڙهندي. ٻوهاري ڏيئي ويٺا وڙهندس. وڙهندي امان. مان کي چانهه جو ڍڪ ٺاهي ڏي اڳ ۾. ها. اڳ ۾ تنهنجي لاء چانهه ٺاهيان پوء ٻوهاري ڏيڻ ڏيندين. مان ڇٽي ٻوهاري ڏيندي پاڻهي. مان ٿورو ڀلا تنهنجي لاء چانهه ٺاهي ٿو اچان پوء ٻوهاري ڏيان ٿو بس. پر هو وري وڙهندي ٿورو ٻوهاري ڏيئي قسم سان مان تنهنجي لاء چانهه ٺاهي. غيرت ڪر غيرت ڪر بي حياء ماء جو ڪم ڪبو آ اڳ ۾ بسم الله ڪري. ها اڳ ۾ امان جو ڪم ڪبو آ. ها ها امان جو. پوء زال جو ڪم ڪبو آ. ڇو زال جو ڪم ڪري پاڻهي ڪندي ڏنڊي آ. مينهن آ چار مينهن مانيون کائي ٿي ٽيم. زال به ته ٻچن جي امان آهي نه. ها ٻچن جي امان آ. ها نه هل مان تنهنجي لاء چانهه ٺاهي پوء ٻهاري ۽ برتن برتن بعد ۾ ڌوئندو ۽ چانهه جي ديڳڙي به ڌوئڻي آهي نه. وڃي ديڳڙي مل پنهنجي منهن تي چوانء ٿي، مل پنهنجي منهن تي. اٽر! بي حياء ڪنهن جا. هڙئي ڏمريا پيا. ڏمريا پيا.